بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں عتیق چوہدری، تساں تکنے پئے اپنا یوٹیوب چینل ویڈیو فل کشمیر۔ امید ہے خیر کتنا، اللہ تعالیٰ نے زمان تے اللہ پاک نے فضل کرم نال اج نا ولاگ کرنے شروع۔ اس وقت میں آیا ساں جرائی اور بارش لگی ہے نکی نکی، تساں تکی سکنے کپے مٹھے مٹھے سجنے جانے۔ جرائی بازار نی کجا صورت ہے۔ اے بندے ڈڈیال گئے سے نے، کوئی ڈڈیالیاں دی صورت حال ہے۔ ماشاءاللہ، بڑا ہی زبردست موسم ہے۔ بھائی، انہوں دا جہاز ہی چلانے دا ہے، مری گئے ہو۔ انہاں گھر نہیں پہنچنا۔ بہرحال جی، موسم بڑا پیارا ہے، ماشاءاللہ، زبردست۔ اور روڈاں نی کجا صورت حال۔ ہائے ہائے۔ روڈ تو پھر جرائی لی ہے، یہ تو کچھ تو ہوسی۔ مزہ آ گیا، مزہ، مزہ۔ کپڑے آہستہ آہستہ ٹھیک ٹھاک سجنے جانے، یقیناً یہ گھر پہنچنے جیاں جرا نا اچھا خاصا کم کھلی جاسی۔ کیونکہ اس وقت سردی لگنی ہے۔ میں پہنچی ہاں جی دواک نے مقام پر، اور اتھا ایک بڑی خوبصورت دواک آبشار ہے، اور اے کوئی صورت حال ہوئی ہے بارشاں نال ماڑی۔ واہ جی واہ، ہن صحیح سجا ہے، ہن مزہ آیا ہے۔ اور ہن سنگ چیک کرانے آں کچھ دواک آبشار نے خوبصورت مناظر۔ واہ جی واہ، کیا بات ہے۔ گھر میں پہنچے ہاں جی، اور فون ماڑا صحیح سجی گیا سی، کپڑے وغیرہ سارے سجی گئے سن۔ باہر کپڑے وغیرہ چینج کیتے اور ہن آیا میں باہر۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے موسم نی۔ میں نا کہ اے نظارے نے جڑے، اے کشمیر وچ کدے کدے تکنے واسطے لبھنے۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میں چلنا نیچے اپنے باغ آلی سائیڈ اور تکنے آں کہ سبزیاں نی کیا کوئی صورت حال ہے اور باقی آڑی باڑی نی کیا کوئی صورت حال ہے، کیونکہ بارش کافی زیادہ ہوئی ہے۔ اے چیک کرنا پیسی کہ بارشاں نال کسے قسم نا کوئی نقصان وغیرہ تے نہیں ہویا۔ گڈی تے باہر کھلتی ہوئی سی، اے چلو دھون گئی ہے آٹومیٹک ہی، اے بڑی موج ہوئی گئی ہے۔ اس تے بعد میں چلنا اپنے باغے چ اندر، تکنے آں کہ اتھے کیا کچھ سین ہے۔ اتھے پانی کوئی زیادہ ہی کھلتے ہوسی۔ ہائے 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 ہائے، زیادہ اگے تو نہ جائی سکنا، لیکن ہے کہ اتھے تک بھی بڑا پیارا ماحول ہے۔ واہ جی واہ۔ اے چھوٹی جی مک کوئی ایویں دانے سٹی تے میں گوڈی کیتی سی، اتھے چھوٹیاں چھوٹیاں کھماں لگیاں۔ اور اس سائیڈ بھی کیا بات ہے، خوبصورت منظر ہے۔ ایک ہور چیز میں تساں چیک کرانا، اگر میں اتھے پہنچی گیا تے۔ اتھے صورت حال بڑی ماڑی ہے، پیر کھبسن وچ۔ میں ٹرائی کرنا۔ اے اتھے بلی سوئی ہے ساڑے گھر، اور اس نے بچے نے نکے نکے نال۔ میں قریب جانے کی کوشش کیتی ہے تے اے نسی گئے۔ اتھے لکڑی بڑی ہے۔ بہرحال جی، میں اگے چلنا اور اے چیک کرو سین۔ اس سائیڈ تراں اور اس سائیڈ کھکڑیاں، یہ کھکڑیاں۔ اور بڑا ہی پیارا منظر ہے اس وقت۔ میں کوئی تراں جلی تے لوڑنا متے کوئی لبھی جائے۔ تراں، تراں، تراں۔ تراں اس وقت ہے سین پر نکیاں نکیاں مطلب۔ اے لائی تے کھانے والے قابل نہیں، یا کچھ وچ جیہڑیاں کوئی تھوڑی مار پئی ہے، او خراب ہوئی گئیاں۔ اے تر سی اک، اے جو ہے خراب ہوئی گئی ہے۔ اے کوئی صحیح نہیں رہی۔ اس کی سائیڈ پر بار کری چھوڑنے آں۔ اور باقی تے بیل بارشاں نی وجہ سے تھوڑی الٹی پلٹی ہوئی گئی ہے۔ اس نے کوئی لوڑ سا بعد چ ہونی تے میں۔ اس سائیڈ مرچاں نے نکے بوٹے لگے نے، اور اس سائیڈ اے بڑیاں مرچاں جیہڑا ہے، اج کرے نی چٹنی بہترین۔ سائیڈ پودنا، اس سائیڈ کریلے نی بلی، اور اس سائیڈ میں ٹرائی کرساں کہ میں کیا جائی سکنا یا نہیں۔ اج تک کیا ہے، کیونکہ یہ جگہ ہلے پکی ہے اس طرح، کیونکہ اس نے پر چلنے رہے ہیں۔ اور ادھر ایک کریلے نی بلی اور ادھر ہے ٹینڈے۔ واہ، خوبصورت جے ٹینڈے۔ اور کریلے ہلے لگے کوئی نہیں، اے مرو نکے نکے پیتے لگے ہیں۔ اور اس سائیڈوں اگے چلنے آں، ادھر دھنیا، اے دھنیا ماشاءاللہ، اور ادھر بھی چھوٹی چھوٹی مرچاں۔ یہ کیارے نے فی الحال خالی نے سارے۔ اور اے او آئی گئے جی کھماں، لوک ہلے ہن مک راہسن تے ساڑیاں کھماں اے چیک کرو نکلی گئیاں۔ اے کچھ کھماں نا سین ہے، تھوڑی جی مک لائی سی، اس نے اگے نکیاں نکیاں کھماں لگیاں۔ بارش دوبارہ سٹارٹ ہونی جانی ہے اور مٹھیاں مٹھیاں کنیاں آنے شروع ہوئی ہیں۔ میں چلنا باہر اور ہوئے ہوئے، یہ تو جی صورت حال ہو جانی ہے بارشاں کے بعد۔ چلنے ہن باہر، جیہڑی باڑی چ اساں کچھ سبزیاں وغیرہ لائیاں وا اتھے، اتھے ماڑا جانا کافی زیادہ مشکل ہے، کیونکہ اتھے صورت حال بڑی ماڑی ہے۔ اتھے بھی پہلے ادھر سائیڈ کریلے اور ادھر گئے بھنڈیاں اور نال ادھر اے کھکڑیاں، کھکڑیاں کچھ ہلے کچیاں اور کچھ وچ ہلے پکنیاں لیاں۔ اے چیک کرو۔ اور اتھے اک ادھ کوئی دمانا بھی لگیا، او مکی لوڑنا پیسی کہ کتھے لگیا۔ میں دعا کرنا تو خوب آنا وچ۔ اس سائیڈ اگے بھی وچ اتھے ٹینڈے بھی ہیں اور اتھے وچ کھکڑیاں بھی ہیں اور اتھے وچ کدو بھی ہے۔ اور یہ کوئی زیادہ ہی بڑا کدو ہوئی گیا ہمیشہ کی جا۔ یہ ذرا لیا کون نے، یہ کافی بڑا سائز ہوئی گیا اس نا۔ یہ ماڑے ہتھے تی بہت سارا بڑا ہوئی گیا۔ اور اگے چلنے آں تے کھکڑیاں تکنے آں کہ کھکڑیاں کتھے جا لگیاں۔ اس سائیڈ بھی ادھر ٹینڈے، کیا بات ہے۔ اج ماشاءاللہ سبزی بہت ہی پیاری لگنی ہے۔ اس سائیڈ لگیاں یہ چٹی کھکڑی، واہ۔ اور نال ہی اگے اس سائیڈ تراں کھیرے وغیرہ، اس سائیڈ اگے بھی لگے اور اس سائیڈ بھی لگے۔ یہ ہلے نکے نکے پیس ہیں، یہ ہن بڑیاں ہوسن پھر لاساں۔ یہ نالو نال اساں ایکچولی لائی کنے آں۔ اے دمانا لگیا جی، جیہڑا میں لوڑنا سا چروکنا، اور یہ اکے ہی پیس لگیا اس پوری بلے نال۔ یہ اکے پیس لگیا نے نکا جیا۔ واہ، یہ ہلے اتھے بیل لائی سی، ہلے اکے پیس اس نال لگیا۔ ویسے بھی انہاں نا سیزن ہن آؤٹ ہونا جانا ہے۔ اور اس سائیڈ باقی مکس، ادھر کھکڑیاں ادھر وی کھکڑیاں، ادھر گئے ٹینڈے، کدو اس سائیڈ، اور ڈفرنٹ چیزاں پھر اگے ساریاں لگیاں۔ کریلے نہیں آنے جیاں لگے، اور باقی ساریاں سبزیاں تقریباً اتھا جتنیاں وی ہن، او پھل دینیاں پوریاں اپنیاں۔ اے اتھا بڑا رولا آیا۔ اتھا بوٹے کھانے تے بکریاں پچی شیاں۔ امید ہے جی اج نی خوبصورت جی ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہے تو لازمی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کری کے اپنی رائے نا اظہار ضرور دے کہ ویڈیو تساں کی کیسی لگی ہے۔ اور نیکسٹ انشاءاللہ ہن اگے دیسی دیسی ویڈیو اچھا کرسن، اور امید ہے کہ ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ اور نیکسٹ ویڈیو تو پھر انشاءاللہ تساں سارے ملاقات ہوسی، میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔